سمجهو سبحان الله. قدرت منهنجي الله جي. ڇوڪري موٽي آئي، ڇا چيائين؟ امان عهد آ، وعدو ڪري آئي آهيان مان فرعون سان. امان جيجي مان ايڏي نه هلندس، مان سان رب وعدو ڪيو آ. ڇوڪري موٽي آئي، دائي جيجي مان پرديدار آهيان، معذور آ، ايڏي نه ويندس، ٻار هيڏي آهن. فرعون کي ڪاوڙ چڙهي وئي ته اها ٿيندي ڪير آ؟ حرڪت ماري، جيڪا منهنجي حڪم کي موٽائي، ان کي جلدي ٻڌرائي کڻائي اچان. منهنجو حڪم موٽايو اٿئي. گهر واري ٿي چئي، ڇتو ڇو ٿو آڻين؟ اکيون ته پٽ. هن کي جيڪڏهن زبردستي ڪري هيڏي آڻرائيندي، اهڙو لال رب گهر ويٺي ڏنو آ، متان ڪو ٻار کي نقصان نه پڄائي. جي هوء نه ٿي اچي، لاڏ وٽي آ، هل ته ٻار کڻي اسان ٿا اوڏي هلون. اهو ٿي رب جيڪو وعدي کي ٿو پورو ڪري. گهڻورا چئو رب جا وعدا سچا آهن. جنت جو وعدو به چئو سچو آ، قيامت جو وعدو به چئو سچو آ. آهي ڪي نه ڳالهايو مان سان؟ موسيٰ جي ماء سان وعدو ڪيائين، پورو ڪيائين. بي بي مريم سان وعدو ڪيائين، چئو پورو ڪيائين. پاڻ به سچو آ ته چئو وعدا به سچا آهن. آهي ڪي نه؟ اولاد وتي آ، نٿي اچي ته ٻار هوڏي ٿا کڻي هلئونس. کڻي ٿا اچن موسيٰ عليه السلام کي. ادا ترجما ڏي. آندئون. موسيٰ عليه السلام جلالي جوان هو. ڪنهن مهل هيئن چماٽ جو هڻي پيو ته فرعون جي ٽوپي پري پئي وڃي پئي. ڪنهن مهل رستي تي ڏاڙهي پئي پٽيندو آيس. گهر واريء کي چيائين، پڪ اهو آ منهنجي بادشاهي، اهو ئي رهندو. گهر واري ٿي چئي، چريو ڇو ٿو آهين؟ ٻار ڪندا رهندا، هن تون هيڏي ڪن ئي نه ڏي. آخر ٻچو اچي امان جي در تي پهتو آ. سڀ چئو سبحان الله. امان جي در تي پهتو هو، مائي دائي ٻار جي پالنا ڪندي، ڪنهن مان ڪندس، ڪنهن جي ٿي گهرين ته مان ڄاڻ سرو تون هاء ڪر. ڪي کير پيئڻ جو خرچ، لٽي ڪپڙي جو خرچ، ڌوتي پوتي جو مان خرچ وٺندس، ڪنهن جي ٿي گهرين تون گهر ته مان ڏيڻ لاء تيار آهيان، تون سرو هاء ڪر. سمورا چئو ٻچو اچي امان جي هٿن تي پهتو آ، روئڻ ئي بس ڪيائين. روئڻ بس ڪيائين. نياڻي ٿي چئي، امان ادي کي کير ته پيار، چئي پئي پيارينديمانس، اڳ ۾ ڏسندو اٿس ڇا ته ٻه رڪعتا شڪراڻي جو مان نفل پڙهي وٺان، جي رب لڙهيل پٽ منهنجي دروازي جي اندر واڻي ڏنو آ، جي رب واعدي مطابق منهنجون اکيون ۽ دل ٺاري آ. فرمايو الذين قالوا ربنا الله. ڏاڍن چئو سبحان الله. هو جهوٽي ٿو، ننڊ کڻي ٿي وڃي، اکيون ٻٽو قرآن ڏٺو. سمورا چئو هڪڙو آ، ٻيو ڪو آهي ئي ڪونه. عبادت ان جي ڪيو، تابعداري آمنه جي لال جي ڪيو. هي جلسو آ جو ڪو پيغمبر انقلاب، انهيء محمد ڪريم جي سيرت جو جلسو آ، جيڪو نبين جو پڳدار، نبين جو سردار، يتيمن جو يار، غريبن جو همدرد، جيڪو پراون کي چئو پنهنجي بڻائڻ وارو آهي. ڪي نه ڳالهايو مان سان؟ واهه منهنجا سهڻا محمد، مان قربان وڃان. هي مهينو منهنجي نبيء جي ڄمڻ جو آهي، جو سائين جن ڄمندي ئي ڄام ها. امان آمنه ٿي چئي، دلبر محمد منهنجي پيٽ مبارڪ ۾ آ. پيٽ مبارڪ ۾ عربي محمد، مڪي جي۔ جي پٿريلي زمين آ، مان پنڌ ٿي ڪيان، ائين ٿي سمجهان منهنجي پيرن جي هيٺان پٿر نه آهن، ڄڻ پٽ جا وڇاڻا وڇايا پيا. جيجل آمنه ٿي چئي ته دلبر محمد منهنجي پيٽ مبارڪ ۾ آ. سخت گرميء جا ڏهاڙا ها، جنهن پاسي ڏانهن مان گذر ڪندي هيم، مان آمنه جي مٿان رحمت جو ڪڪر ڇانو ڪري هلندو. امان آمنه ٿي چئي سهڻو محمد ڪريم منهنجي پيٽ مبارڪ ۾ آ. عورتون کوهه تي ٿيون وڃن پاڻيء جا دلا ڀرڻ، هر ڪا رسي دلي ۾ وجهي کوهه تان ڀري موٽ. سهڻو محمد منهنجي پيٽ مبارڪ ۾ آ. مان کوهه تي ٿي وڃان، کوهه جي تري وارو پاڻي ائين خوشي ڪري اڀرندي پيو مٿي اچي. مان آمنه جو گهڙو پاڻ اتي ڀرجي پيو وڃي. مان کي لوڙڻ جي ضرورت ئي نه پئي پوي. امان آمنه ٿي چئي دلبر محمد ڪريم منهنجي پيٽ مبارڪ ۾ آ. عورتن کي حمل ٿيندو، اڊيڙ ٿي پون، ڪنهن کي ڪهڙي اوگهڙائي اچي، ڪنهن کي ڪهڙي. سهڻو محمد منهنجي پيٽ مبارڪ ۾ آ. جڏهن مون کي اوگهڙائي ايندي ته منهنجي وات مان گلاب جي گلن جي خوشبو نڪرندي. امان آمنه ٿي چئي دلبر محمد ڪريم. سڀ چئو صلي الله عليه وسلم. امان ٿي چئي سهڻو محمد ڪريم منهنجي پيٽ مبارڪ ۾ آ. جبلن مان، وڻن مان، گهٽين مان جڏهن مان اهو گذر ٿي ڪيان، مان کي به بشارت ملندي. يا بشريٰ بشريٰ لڪ بشريٰ لڪ آمنه، او مبارڪ هجئي آمنه، تنهنجو جيڪو ٻچو پيٽ ۾ آ. سڀ چئو سبحان الله. اڳين پوين جو سردار آ. او آمنه، جڏهن هو ڄمئي ته ان جو نالو محمد رکجانء. سمورا جو سهڻو محمد مان وارو آ. نبي سائين جي نالي وٺڻ سان چپن کي چمي ٿي اچي وڃي. محمد، سڀ چئو صلي الله عليه وسلم. امان ٿي چئي دلبر جهڙي ٽائيم تي مان کي ڄايو آ، عورتن کي ٻچو ڄمندو آ، موت حياتيء جو جهيڙو هوندو آ. سهڻو محمد مان کي ڄايو، زني جي تڪليف مان آمنه کي نه آئي. نبي سائين جن ڄايا، سڄو گهر مان آمنه جو روشن بڻجي ويو. دائي صفيه ٿي چئي جڏهن آمنه کي ٻچو دلبر محمد ڄايو، انهيء مهل مان آمنه جي گهر ۾ ويٺي هان، هيڏو ڏيئو پيو آمنه جي گهر ۾ ٻري، ان ڏيئي ڏي به نظر ڪيم، محمد مصطفيٰ جي چهري ڏي به نظر ڪيم، ڏيئي جي روشنائي مان کي گهٽ نظر آئي، عربي محمد جو چهرو مان کي اڃا وڌيڪ روشن نظر آيو. جو ڏيئو ته ڪجهه به ناهي، چوڏهينء جو چنڊ به نبيء سان مقابلو نٿو ڪري سگهي. گڏيل چئو سبحان الله. شاعر ٿو چئي چاند سي تشبيهه دينا يه ڀي ڪوئي انصاف هي، چاند ڪي چهري پي شائيان ميري مدني ڪا چهرا صاف هي. سڃاڻان ٿو مان توکي چوڏهينء جا چنڊ، چوڏهينء جي رات ۾ تون اڀرندو آهين، ناز ڪندو آهين، پر مان محمد جي مرڪ تان قربان ڪري ڇڏيان. اهو وقت به چنڊ تون ياد ڪر، جڏهن جبل قبيس تون آمنه جي لال آڱر مبارڪ جو اشارو ڪيو هو، جو تون ٻه ٽڪر ٿي وئي هئين. جو اهو به منهنجي سهڻي محمد جو معجزو آهي. ڪي نه ڳالهايو مان سان، چنڊ ٻه ٽڪر ٿي پئي ٿيو، اهو آمنه جي لال جو معجزو آهي. نبيء جا معجزا سمورا چئو سڀني کان مٿي آهن. ڳوهان پيون ڳالهائن، هرڻي ٿي منهنجي نبيء جي آڏو ڳالهائي، کجيء جو سڪل ٿر ٿو ڳالهائي، اهو نبيء جو معجزو آهي. جهنگل جو ماڻهو آيو آ، جيڪو نبي ٿو پاڻ کي سڏائي، شاهدت نبوت جا ڏي. سائين فرماء ابوبڪر، عمر، عثمان، هي بلال آهي، سهڻو علي آ، هي منهنجا شاهد آهن. سائين ٻيو ڪو شاهد ڏي. سائين فرماء کجي ڏسين ٿو، چئين سائين ها، ان ۾ خاڪ جو گوشو بيٺو آ، ان کي مان محمد ڪريم آڱر مبارڪ جو اشارو ڪيان، اهو اتم لهي آهستي آهستي ريلون ڏيندو مان محمد جي قدمن ۾ اچي. منهنجي نبوت جون شاهديون ڏي، پوء ته ايمان آڻيندين. سائين جن آڱر مبارڪ جو اشارو ڪيو، اتون کجيء جو گوشو لٿو آ، ريڙهيون ڏيندو ٿو اچي، ائين نبي سائين ڏي ٿو اچي، جيئن ننڍڙو ٻار امان جي ٿڃ جي ڪري ايندو آ، نبيء جي قدمن ۾ آيو آ، حضور ٿا فرمائن، او کجيء جا گوشا، سڃاڻين ٿو مان کي مان ڪير آن؟ کجيء جي گوشي مان وردي نڪتي، والله نشهد انک لرسول الله. شاهدي ٿو ڏيان ته برابر تون الله جو رسول آن. ڪبولا چون نبي سائين جا معجزا برحق. جلد نه پڄي مصطفيٰ سان يا هڪ حسن نبي پاڪ جو جو اڃا مٿي. نبي سائين جا آيا هيڏ تڪ ماري جهٽ کان گذري دروازو کڙڪيو آ. هڪڙي پوڙهي در تي وئي، نظر جو ڪري ته ڪل اڇي ڏاڙهيء وارا پوڙها بيٺا آهن. پڇا ڪئي توهان ڪير هو؟ چوڻ لڳا اما، او ڪراڙي اما، او اما، هي جيڪي به اڇي ڏاڙهيء وارا پوڙها بيٺا آهن، اسان توريت جا عالم آهيون، اسان جي ڪتابن ۾ لکيل هو، فلاڻي تاريخ تي عربي محمد ڪريم ڄمندو، اڄ انهيء تاريخ تي آيا آهيون، عربي محمد ڄايو آ، حضور جي زيارت به ڪرڻ آيا آهيون، سهڻي محمد ڪريم جي اما آمنه کي مبارڪ به ڏيڻ آيا آهيون. حورا مبارڪ جن، ملائڪ مبارڪ جن، سڀ چئو سبحان الله. ڄمڻ ته ڏس نبيء جو، سڀ چئو سبحان الله. اما آمنه ٿي چئي مان کي دلبر محمد ڄايو. نبي پاڪ جو بابو چئو دنيا ۾ ادب چئو لڳي ويو. حضور سائين جن يتيم ها. ڇا ها ڳالهه مان سان يتيم، ڇو ته نه ته دنيا يتيمن کي ڌڪاريندي وتي ها، پر هر ڪنهن جي نظر عربي محمد ڏي ويندي. چوندو ته مان هن يتيم کي ڪيئن ڌڪاريان، ڇو ته سهڻو محمد پاڻ يتيم. نبي فرمايو جيڪو يتيم جي مٿي تي هٿ گهمائيندو، جيترا وار هٿ جي هيٺ آيل، اوترا رب منهنجا صغيرا گناهه معاف ڪري ڇڏيندو. گايون ته دنيا ۾ ٻيون به گهڻيون آهن، ڪنهن مولويء کي ڄڻايو، ڪنهن وزير امير کي ڄڻايو، سمورا چئو ڪنهن دائيء جو نالو ڪنهن کي ياد ڪونهي، سمورا چئو سڄيء دنيا ۾ اڄ ڏينهن تائين ڪنهن نالو ياد آ ته اما حليمه جو نالو ياد آ، جنهن سهڻي محمد جي چئو پالنا ڪئي آ، جنهن جي قبر مبارڪ به چئو جنت البقيع ۾ آ. گڏيل چئو سبحان الله. حضور جو چئو ڄمڻ به نرالو آ، اخلاق به نرالو، معجزا به، پگهر مبارڪ به. ها اسان ڳالهايون وات مون ٿڪون نڪرن، رسول الله ڳالهائن وات مبارڪ مون تو نور جون لاٽون نڪرن. ها توکي مان کي پگهر نڪري، بدبوء پئي ساڙي، ته دنيا جا عطر منهنجي حضور جي پگهر مبارڪ تان مان گهوري ڦٽي قربان ڪري ڇڏيان. حضرت انس جي ماء رسول الله جو پگهر مبارڪ ميڙي شيشي ۾ ٿي رکي، اما ڪاڏي ڪندينء؟ چئي ٿي قربان وڃان، مان به دنيا جا عطر آزمايا، جهڙي الله تعاليٰ توهان جي پگهر مبارڪ ۾ خوشبو رکي آ. هي سائين مان پٽ پرڻائيندم، تڪ ماري نياڻيون پرڻائيندم، انهن کي ڏاجي ۾ مان ڏيندم. الله واري لکيو آ، مائيء جيڪو رسول الله جو پگهر مبارڪ ميڙي رکيو، پٽ ۽ نياڻين کي ڏاجي ۾ ڏنائين. مصطفيٰ جي پگهر مبارڪ جي خوشبو مائيء وٽ ستن پيڙهين تائين هلندي رهي. ابا پاڻ ته وڃي ٿو ٻين کي به سارا. سڀ چئو سبحان الله. ويهو مان دعا ٿو گهران جو اهو نبي مليو آ جنهن جو مٽ ئي ڪونهي. آهي ڪهڙو؟ صحابي ٿا چون الله جا رسول قيامت جي ڏينهن اسان توکي ڪاٿي لهون؟ منهنجو نبي ٿو فرمائي جاٿي غريب ڏسو اتي وچ ۾ مان محمد بيٺو. اڄ غريبن سان ڪو مٽي نٿو ڪري، برادر ڪو نٿو رکي. الله واه منهنجا سهڻا نبي. الله چيو منهنجا نبي هي جبل ڏسين ٿو؟ چيس ها. چي اهي سونا ڪري ڏيان. کڻندي تون نه، ائين تنهنجي ڪڍ ايندا جيئن ٻيڙيون درياهه ۾ اينديون. جيئن وڻي کپاء مان پڇا نه ڪيان. حضور چيو منهنجا الله مان سونا جبل ڪاڏي ڏيان. هڪڙي ويلي جيتوڻ جي اٽي جي مانيء جو ڪوت ڏي، اهو کائي مان شڪرانو ادا ڪيان. ٻئي ويلي جو ڪوت مان وٽ موجود نه هجي ته تو رب کي ياد ڪري توکان مان محمد گهران. صحابه کي فرمائون جاتي غريب ڏسو اتي وچ ۾ مان محمد هوندومانء. سائين اتي نه هجين پوء ڪاٿي لهون؟ منهنجو نبي ٿا فرمائن ڪو آب حوض ڪوثر تي ايندو اتي بيٺو هوندومانء. هيئن پنهنجن کي سون جا پيالا ڀري ٿو مان محمد پياري. اهو آب حوض ڪوثر ٿي جيڪو برف کان ٿڌو، ماکيء کان مٺو، کير کان وڌيڪ اڇو هوندو. رسول الله جنهن کي پيالو پياريندو، سمورا چئو تيستائين اڃ ئي نه لڳندس جيستائين جنت ۾ نه روانو ٿيندو. ڏاڍن کي چئو سبحان الله. سائين ڀلا اتي به نه هجي پوء ڪاٿي لهون؟ منهنجو نبي ٿا فرمائن پوء پل صراط تي اچجو اتي مان محمد بيٺو هوندومانء. جيستائين مان پنهنجا قدم مبارڪ ئي نه رکندس، هير تڪ ماري، نه رکندس جيستائين مان محمد پنهنجي امت نه پار ڪرائيندس. قرآن ۾ فرمائي ٿو والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ. قرآن اتو نبيء جو شان ڪيو کير ۾ کنڊ ڪئي. سبحان الله. قرآن ۾ رب نبيء سان واعدو ڪيو ته مان توکي راضي ڪندس. هاڻي هيئن چئو حضور ڪڏهن راضي ٿيندو جڏهن هرئي امت جنت ۾ رواني ٿيندي. سبحان الله. اها آهي ته نه ڳالهايو مان سان. الله تعاليٰ نبيء کي شفاعت جو حق ڏنو آهي. پل صراط تان ڪي ماڻهو وڄ جيان ٽپي ويندا، ڪي ڀلي گهوڙي جيان ٽپي ويندا، ڪي اٺ جيان ٽپي ويندا، پر ڪي آهستي آهستي به ٽپي ويندا. ڪمائي ويا جيڪي ٽپي ويا. سڀ چئو سبحان الله. منزلان ٽي ڏکيون ٿيون. پهرين منزل قبر ٿي، ٻي منزل پل صراط، ٻي منزل پهرين منزل سڪرات ٿي، ٻي منزل قبر ٿي، ٽين منزل پل صراط ٿي. الله ڪري شل ٽئي آسان ٿي وڃن. ڏاڍيون آمين ڪجو. مزو آ تڏهن شڪر ڪر اهو نبي مليو آ جنهن جو مٽ ئي ڪونهي. سورت الضحيٰ واري تفسير ٿيو آ. نبي سائين چئن سالن جا آهن، مڪي کان ٻاهران ٿا گهمندا وتن. هيڏو ابو جهل ڏاچيء تي ٿو اچي، هير تڪ جا ماري حضور تي نظر پئي اٿس. انهيء مهل ڏاچيء کي هيٺ هشايو اٿئين، نبي سائين کي کڻي ڏاچيء تي ويهاريو اٿئين. چوي ٿو شهزادا تون حضرت عبدالله جو ٻچو آهين، اسان جو پنهنجو ڇوڪرو آهين. هن ڏاچيء تي مان سان سوار ٿي ويهه، پر مان کي مضبوط ڪري ويهجانء. سواري تمام تيز هلندي، متان ڪري نه پوين، ڌڪ نه لڳي وڃي. مصطفيٰ کي ويهاريو اٿئين پويون، اڳ ۾ پاڻ ويٺو آ. اٿاري ٿو ڏاچيء کي، ڏاچي نٿي اٿي. هڪ لڪڻ ورائين، ٻيو ورائين، ٽيون ورائين، ڏاچي نٿي اٿي. غيب مان آواز آيو، او ابو جهل! ڪنهن کي پويون ويهاريو ٿي، جيڪو پوريء دنيا جو امام بڻجي آيو آ. جيستائين عربي محمد ڪريم اڳتو نه ٿيندو، تيستائين سواري نه هلندي. سمورا چئو معراج تي ٿو وڃي، جبريل پويون، اڳ ۾ عربي محمد ڪريم. سمورا چئو ڄايو آ، اما حليمه رسول الله کي کنيو آ. اما حليمه، اما حليمه جو مڙس پويون ويٺا آهن، اڳ ۾ عربي محمد ويٺو آ. ائين سواري هلي آ، جيئن طوفان گهرندو آ. ٽن ڏينهن جي ويلن سوارين کان انهيء سواريء جي اڌ ورتو. دايون ٿيون چون حليمه، سواري اها ته نه بدلائي آئي آهين، جي نظر ته ڪري نهار. سواري ته اها آ، مگر سوار محمد ڪريم جي برڪت آ. اهڙي نبي جي غلامي، ايڏي شان وارو نبي. پر ٻي ڳالهه ٻڌ، اسان کي ته جيڪو نبي مليو آهي اهو حريص مليو آهي. ڇا جو حرص هو حضور کي؟ سون جو؟ چانديء جو؟ امت، هڪ ته منهنجي امت گهڻي ٿئي، ٻئي نمبر ۾ منهنجي امت باهه کان بچي منهنجي گڏ مان سان گڏ جنت ۾ روانو ٿئي. لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. جو حريص نبي مليو آهي، حضور جي تمنا ته منهنجو هڪڙو به جيڪر جهنم ۾ نه وڃي، منهنجا هلئي مان سان گڏ جنت ۾ وڃن. الله اهو ڏينهن ڪندو ڏاڍيان آمين ته چئو. قيامت جو ڏينهن ٿيندو، سارا نبي حضور کان سواء سڀ نبي ڏاڏي آدم وٽ ايندا، ڏاڏا تون هلي الله سان ڳالهاء، دردناڪ ڏينهن آ قيامت جو، ڪير ڳالهائيندو رب سان؟ ڏاڏو آدم انڪار ڪندو، منهنجي ڀيڻي ناهي. ٻيا نبي هڪ ٻئي ڏي ويندا، هر ڪو انڪار ڪندو. اتي حضرت عيسيٰ چوندو، اڄ هلو ته آمنه جي لال جي دروازي تي هلون، اڄ هلو ته سهڻي محمد ڪريم جي دروازي تي هلون، اڄ رٺل رب کي مڃائيندو ته سهڻو محمد مڃائيندو. سارا نبي منهنجي حضور جي دروازي تي ايندا، نبي سجدي ۾ ويندا، عرش وارو چوندو، منهنجا نبي تون مبارڪ ته مٿي کان. جي تون چاهين ته مان جنت جا در کولي ڇڏيان، گهر تون ته شفاعت مان، گهر تون ته ڏيانء مان، شفاعت تون ڪر ته منظور مان ڪيان. حضور چوندو، منهنجا الله، منهنجا نيڪ ته جنت ۾ وڃن، پوء منهنجي گنهگارن جي به پار ٿي. نبي سائين ڄميا هن به امت ياد، فرش تي هن به امت ياد، معراج تي مٿي ويا آهن، جنت جو سير ٿا ڪن به جو امت ياد، روبرو رب سان ملاقات ڪيو، سمورا ٻيو ته به امت ياد. سبحان الله. اهڙي جي غلامي نه ڪجي. اعلان ٿيندو، وامتازوا اليوم ايها المجرمون الم اعهد اليڪم يا بني آدم الا تعبدوا الشيطان انه لڪم عدو مبين ان اعبدوني هذا صراط مستقيم ولقد اضل منڪم جبلا ڪثيرا افلم تڪونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يڪسبون. اها ڪهڙي سورت آ ادا؟ مولانا ڪهڙي سورت آ؟ ياسين. منهنجو نبي ٿو فرمائي تڪ مان ڏي، جڏهن گهرو صبح جو نڪرو 10 ختم قرآن جا ڪڍي پوء نڪرندا ڪيو. سائين 10 ختم ڪڍو راتيون ڏينهن پورا ٿي ويندا. منهنجو حضور ٿا فرمائن، مديني وارو مير ٿو فرماوي، يتيمن جو يار ٿو فرماوي، نبين جو پڳدار سردار ٿو فرمائي، هڪڙو دفعو سورت ياسين صبح جو پڙهندا ويندو، الله دفتر ۾ 10 ختمن جو ثواب لکرائي ڇڏيندو. نبي سائين فرمائن ٿا، صبح رات جو به ختم ڪڍي پوء سمهندا ڪيو، ختم ڪڍو سي رات پوري ٿي ويندي. ڪي 3 دفعا قل هو الله پڙهندا ويندؤ، الله تعاليٰ دفتر ۾ ختم جو ثواب لکرائي ڇڏيندو. سائين فرمايو، جيڪو رات جو سورت ملڪ پڙهي سمهي ٿو ان کي قبر جو عذاب نه ٿيندو. سائين فرمايو، جيڪو 100 دفعا استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه اهو پڙهي سمهي پيو، انهيء رات مري ويو. فرمائي، قيامت جو ڏينهن ٿيندو، اهو قبر مان اٿندو، شهيدن جي قطار ۾ بيٺو هوندو. سمورا چئو سڀني جا اعمال ناما قيامت جي ڏينهن ترندا، پر الله تعاليٰ ملائڪن کي چوندو، شهيدن جي عمل نامن جي تارازيء جي تور ئي نه ڪيو، ڇو ته هي جيڪو سر منهنجي نالي تي ڏئي آيو آهي، ان سان مان ڪهڙا ليکا ڪيان؟ سمورا چئو شهيد جي لاء الله جي جنت انتظار ۾ آ. سڀ چئو سبحان الله. شهادت جو اٿيو عمل آ. نبي فرمايو جيڪو نٿو گهري شهادت جي موت جي دعا، وڃي ته يهودي ۽ نصارو ٿي مري. شهيد جهڙي ٽائيم تي شهيد ٿيندو آ، انهيء ٽائيم تي ته ان کي الله جي ذات جو ديدار ٿيندو آ. منهنجو نبي ٿو فرمائي شهيد کي مٿي ۾ ڌڪ، رڳ رڳ مان رت ڦوهارا ٿي ڪري وهي، ايذاء ايترو محسوس ٿيندو اٿس جيترو مڇر چٻ پائي وڃي. سي هيڏا ڌڪ ڪاڏي ويس جي انهيء مهل شهادت واري ٽائيم تي جڏهن الله جو ديدار ٿيو ته اهي درد ئي دور ٿي ويس. شهادت تو ڇا سمجهيو آهي؟ جو اٿيو عمل آهي. الله تعاليٰ سڀني کي شهادت عطا ڪري، آمين. امام حسين جهڙو جوان ڪربلا جي ميدان ۾ هڪ نماز قرآن ياد هو، نالي جو دين ياد هو، ٻچا قربان ڪرائين، صغير اصغر قربان ٿيو آ، ننڊ تي تنهنجي پٽ کي ٿو چئي، پٽ مبارڪ هجني جو مان کان به اڳ ۾ جنت جو نمبر کڻي وئين، هي منهنجا سلام ناني محمد تائين پڄاء، مان به ناني جي دين رب جي قرآن تان قربان ٿو حسين چوندو. صغير اصغر قربان ڪرائين، اڪبر قربان ڪرائين، بيبيون بيوارثيون، بک پاڻيء جو نٿو ملي، اهڙي ٽائيم تي به جوان کي نماز قرآن ياد هو. هاڻي هيئن ٿيو حسيني اهي انجن جي سينن ۾ قرآن. ڏاڍو چئو سبحان الله. ڇو ته سهڻو حسن ۽ حسين جڏهن ڄايا هن، تڳ ڄائي ماري ڄايا هن، سڄي ڪن ۾ آذان به ناني محمد چئي آ، کٻي ڪن ۾ تڪبير به ناني محمد چئي آ. نالا حسن ۽ حسين ابي عليء نه رکيا آهن، اما فاطمه نالا ئي نه رکيا آهن، ته اهي نالا به ناني محمد پاڻ رکيا آهن. اما فاطمه کي چوندا، اما ٻچا ته اوري ٿو، اهي توهان جا ٻچا نه آهن، اهي مان محمد جا ٻچا آهن. اوري ٿو ته مان نبي هنن سان پيار ڪيان، ڀاڪو ته پاتئون، چميون ته ڏنئون، ڪلهن مبارڪن تي ته چئو کڻي گهمايئون. حسن حسين چئو نبي سائين ناني محمد جي سيني تي ويهي مبارڪ تي رانديون ته کيڏن ٿا، ايڏا نبي سائين کي پيارا، جن جي لبن تي ناني محمد چميون ته ڏنيون، پر حسن حسين جي هن زلفن مبارڪن کي نانو محمد سنگهندو. صحابي ٿا چون سائين ڇا جي ڪري سنگهندا آهيو؟ جيئن توهان رابيل جا گل سنگهو، گلاب جا گل سنگهو، چنبيلي سنگهو، گل سنگهو، گلن مون گلن جي خوشبو اچيو. مان محمد حسن حسين جي زلفن کي سنگهندو آهيان، انهن مون مان نبيء کي جنت جي خوشبو ايندي آهي. ڏاڍو چئو سبحان الله. دنيا ٿي چئي نه مڃيندا آهن، اسان سڀني جا غلام آهيون، شهيدن جا، اصحابن جا، اهل بيتن جا، اسان علي سائين جا به غلام، ڇو ته قرآن جو حافظ هو. سمجهو سبحان الله. ڏاڙهي مبارڪ سهڻي علي جي ايڏي، جيڪا سينو مبارڪ چئو ڀريون بيٺي هوندي، باطل جي نظر پوندي دهلجي ويندو هو، جنهن کي اسد الله جو لقب مليو هو. مولانا سلطان مرحوم رحمت الله عليه بيت چيو آ، حسن حسين شهزادا ٻئي، او جن جي صورت محمد مثل هئي، پر رکيو حروف ۾ تن سان وير، سي ته شهيدن جا سردار ٿيا. نانو عربي محمد ڪريم ٿو چئي، هي ڏسو ٿا ڪير، سي هي حسن آهي حسين آ. منهنجو حضور ٿا فرمائن، اهي جنت جي نوجوانن جا سردار اٿو. سمورا چئو ناني کي به پيارا ها، ابي عليء کي به پيارا ها، اما فاطمه کي به چئو پيارا. يا ڪن ڳالهايو مان سان. هڪڙي دفعي حسن بيمار آ، حسين بيمار آ. سهڻو علي باس ٿو ڪري، الله منهنجا ٻچا ٻئي صحت وارا ٿين، مان تنهنجي نالي تي ٽي روزا رکندس. گهڻو؟ هلندي هلندي صحت ملي وئي. اما خاتون جنت پاڪن هٿن مبارڪن سان اٽو پيهيائي، پاڪن هٿن مبارڪن سان اٽو مليو ٿي، پاڪن هٿن مبارڪن سان ماني پچائي ٿي. ٻڌو دنيا وارو، انهيء مانيء ۾ او خيرپور وارو ڪيڏو نه مزو هوندو جنهن جي اما فاطمه جا هٿ مبارڪ لڳن. حضور چيو ماني پچي وئي. هر ڪنهن کي روزو آ، حسن سائين کي روزو آ، حسين سائين کي روزو آ، اما فاطمه کي روزو آ، سهڻي عليء کي روزو آ، حضرت بي بي ڪلثه جيڪا علي سائين جي خادمياڻي ان کي به روزو آ. هر ڪنهن جي آڏو طعام جو ڀاڱو رکيو آ، اذان ملي ته روزو کولي. دروازو کڙڪيو. پٽ ڏس ته حسن ڪير آ در تي. بابا مسڪين بيٺو آ، چئي ٿو مان ڏاڍو بکايل آ. چئي ٿو پٽ مان عليء جو ڀاڱو کڻي وڃي مسڪين کي ڏي. چئي بابا مان به ته توهان جو ٻچو آ، اجازت ڏيو ته مان پنهنجو ڀاڱو به مسڪين کي ڏيان. سهڻو علي ٿو چئي پٽ حسن، پٽ حسن شهزادا، پڇا ڪرڻ جي ڪهڙي ضرورت آ؟ سبحان الله، ڀلي تون به پنهنجو ڀاڱو وڃي مسڪين کي ڏي. اهي ٻئي ڀاڱا کڻي ٿو اچي. اتي حضرت حسين ٿو چئي، ادا منهنجا وڏا ڀاء حسن، هي منهنجو ڀاڱو به کڻي وڃي مسڪين کي ڏي، ڇو ته مان به ته بابي عليء جو ٻچو آهيان. اتي اما فاطمه ٿي چئي، سهڻا حسن شهزادا، بابي محمد جا ته تنهنجا مهاندان، جڏهن مان بابي محمد جي نياڻي آهيان، ابو منهنجو سخي هو، مان به هن جي نياڻي آهيان، مان ڪيئن ميدان ۾ پوئتي هٽندس، هي منهنجو ڀاڱو به وڃي مسڪين کي ڏي. اهي چارئي ڀاڱا کڻي ٿو اچي. اتي حضرت بي بي قضا ٿي چئي، سهڻا حسن پوئتي ته موٽ، شهزادا، هي منهنجو ڀاڱو به مسڪين کي ڏي. متان دنيا چوي عليء جو گهراڻو سخي آ، پر عليء جا غلام به سخي ٿي. پهرين مسڪين، پهرين يتيم، پهرين قيدي کارائي سهڻي عليء جي شان ۾ رب قرآن نازل ڪيو. هي آيت قرآن ۾ لکي پئي ٿي، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. برادر شهيد به مان وارا آهن، ولي به مان وارا آهن. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سمورا چيو ولين جي ولايت برحق آ، پر وليء کي ولايت ڪيئن ملندي؟ ڳالهين سان نه ملندي. وليء کي ولايت تڏهن ملندي جڏهن قرآن جي اکر اکر تي عمل ڪندو، ولايت جي منزل عطا ٿي ويندس. وليء جي برحق، نبيء جي برحق، صديق به، شهيد به، جو اسان سڀني جا غلام. اچو ته آخر ۾ روئاريائون هن ڪناري. عربي محمد جڏهن مرلو ڇڏي مديني ۾ آيو آ، مسجد قباء ۾، واهه نبي قربان هجان تنهنجي شان تون. سهڻو محمد جڏهن مڪو ڇڏي مديني ۾ ٿا اچن، ڏاچيء تي دلبر محمد سوار آ، مهار جي ڏاچيء جي مهار ابوبڪر صديق جي هٿ ۾ آ. سهڻي محمد ڪريم جي مٿي مبارڪ تي ڪاري رنگ جي دستار مبارڪ کي ٻڌل. عبدالله بن سلام يهودين جو وڏو عالم هو، ڪاغذ تي سوال لکي آيو آ، اچي عربي محمد ته مان ڳالهايان، اچي ته مان سوالن جا جواب وٺندومانس. جڏهن حضور جي نظر جو پئي، هي ڏاچي جو جبلن کان ٻاهر نڪتي، هيئن تڪي چوڻ لڳو، اتي جو اتي ڪاغذ کي ڦاڙي، چي منهنجا سوال غلط آهن، برابر عربي محمد سچو آ، جنهن جي چهري ۾ نبوت چلڪندي بيٺي آ، اهو ويجهو اچي ته مان ڪلمو پڙهي انهيء محمد ڪريم جو غلام بڻجان. عورتون ڪوٺن تي ويٺيون آهن، دلبر محمد گذر ڪري ته زيارت ڪيو. ننڍڙيون ڇوڪريون بني نجار جي قبيلي جون، ڪي 4 سالن جون، ڪي 5 سالن جون، ڊڪنديون ٿيون اچن ته دلبر محمد ڪريم جيڪو جنهن جون امان ڳالهيون ڪندي، جنهن جي سهڻو محمد جون ڳالهيون بابو ڪندو هو، اڄ اهو عربي محمد اسان جي ويڙهي ۾ اچي رهيو آهي. بني نجار جي قبيلي جون ڇوڪريون منجهند جو ٽيم آ، پير نياڻين جا سڙن ٿا. نبي فرمائي انهن کي اوري آڻيو، انهن کي. کي چئو ته منهنجي دامن کي چنبڙي پون. نياڻين جا پير ٿا سڙن، سائين توهان جا ڪپڙا خراب ٿي ويندا، هنن جا هٿ خراب آهن. نبي فرمائن ٿا جڏهن امت جي نياڻين کي مان محمد پيارو آهيان ته امت جون نياڻيون به مان کي پياريون آهن. جيستائين اهي منهنجي دامن کي نه چنبڙنديون تيستائين مان محمد سفر ئي نه ڪندس. اسان ٻچا ٿا پرايا ڪندا وتو، اک ٻوٽو ته خبر پوندو رسول الله کي نياڻيون به پياريون آهن. جڏهن مڪو فتح ٿيو آ، مرد ته قيد ٿي آيا، عورتون به. هڪڙي عورت صحابه کي ٿي چئي، هيڏي منهنجي ويجهو نه اچجو، سڃاڻو ٿا مان کي، مان ڪير آهيان؟ شيما منهنجو نالو آ، مان اما حليمه جي نياڻي آهيان، رسول الله جي ڀيڻ آهيان. سڀ چئو سبحان الله. هڪڙي پاسي جو عربي محمد کير پيئندو هو، ٻئي پاسي جو مان پيئندي هيم، رسول الله جي به خدمت ڪيم، تنهنجي ڪري مان اما حليمه جي نياڻي آهيان، منهنجي ويجهو نه اچو. مصطفيٰ کي ٻڌايو، سي هڪڙي عورت ٿي چئي، شيما منهنجو نالو آ، مان اما حليمه جي نياڻي آهيان، محمد مصطفيٰ جي ڀيڻ آهيان. نبي فرمايو، ان کي نه چئو، ان کي ته آزاد ڪيو، پر جنهن جي لاء اها سفارش ڪريو ان کي به آزاد ڪيو، ڇو ته ان گهراڻي جا ٿورا مان محمد لاهي ئي نٿو سگهان. ڏاڍن چئو سبحان الله. اڄ سردي امان ٿي وڃي، ڄنڊن ۾ هٿ آ، بابي جي ڏاڙهي ٿي پٽجي. هيڏي مان واعظ ڪيو هڪڙي جاء تي، 75 سال جو پراڻو هو، عينڪ ڪري پيس، ايڏو پيو ويچارو روئي، ڏڪي پيو، لڱ ڏڪنس پيا. مولانا دعا ٿو گهري، الله منهنجي پٽن کي جهنمي ڪري. مان چيو چاچا هي ڇا ٿو چئي؟ چيائين بابا هن عمر ۾ مان کي ڌڪا ڏيئي گهرئون ڪڍي ڇڏيو اٿو، مان پراڻو ماڻهو ڪاڏي وڃان؟ مان چيو چاچا ائين نه چئو، ابي امان جي بد دعا آ، ڄڻ باهه جهنم جي ڀڙڪي رهي آ. ابي امان اڇيء ڏاڙهيء وارا پوڙها، هي الله کي ڏاڍا پيارا ٿي گهر ويٺا ٿي، ائين سمجهجانء دعا جا در کليا پيا ٿي، انهن کي نه رنجائجانء. مان چيو چاچا الله تنهنجي حفاظت ڪندو، هاڻي دعا ٿا گهرون الله تعاليٰ تنهنجي ٻچن کي هدايت ڏيندو. ڏاڍو چئو سبحان الله. جڏهن نبي سي مڪو ڇڏي مديني ۾ آيا، مسجد قبا ۾ ٻه رڪعتا نفل ڪيو. ڪاڪي ٻاهران ويٺي آ، امير قطارون ڪيون بيٺا آهن، هر ڪو ٿو چئي دلبر محمد ماڏي هلي، منهنجو مهمان بڻجي. ڪمايا اهي جوان جن حضور سان گڏ گذاريو. نبي ماڏي هلي، منهنجو مهمان بڻجي. اتي پوري مديني ۾ غريب ۾ غريب ايوب انصاري هو، پنهنجي گهر واريءَ کي ٿو چئي، منهنجي پياري گهر واري، چئي ٿي ڪي قربان هجان، جنهن جو اڱڻ ته ٻاهر عربي محمد ڪريم اسان جي اڱڻ تي قدم مبارڪ کڻي ٿيو. گهر واري ٿي چئي قبلا مان ته 10 دفعا اڱڻ ٻهاريا، پر عربي محمد اسان وٽ ڪاٿي ايندو؟ امير هوڏي قطارون ڪري بيٺا آهن، اسان سڄي مديني ۾ غريب آهيون، جنهن جو اڱڻ ٻهاريو. مان ڪنڊ ۾ روئي رب کي ٿو راضي ٿيان، هٿ مٿي ڪيا ٿي، اکين مان نار ٿا پاڻي جا وڻ. عرش وارا خدا سون نٿو گهرائي، چاندي نٿو گهرائي، هيرا لال جواهر نٿو گهرائي، موتي نٿو گهرائي. اهو عربي محمد ڪريم جيڪو مڪو ڇڏي مديني ۾ آيو آهي، اهو 5 منٽ منهنجي اڱڻ تي اچي، مان کي سڀ ڪجهه ملي ويو. اهو درد منهنجو دانهن ڪئي اٿئي، دانهن جوان جي مٿي وئي آهي، دعا منظور ٿي وئي. الله تعاليٰ جبريل کي موڪليو، جلدي وڃ منهنجي نبيءَ کي چئو امير پيارا ڪندي غريب ناراض ٿي ويا، غريب پيارا ڪندي امير ناراض ٿي ويا. مصطفيٰ کي چئو ته مان هن ڏاڏيءَ تي سوار ٿو ٿيان، ائين جون ٻهارا مان محمد ڇڏيان ٿو، اها جنهن جي در تي بيٺي مان محمد هن جو مهمان بڻجندس. سائين ڏاچيءَ تي ويٺا آهن، اهي مهارا ڏاچيءَ جون ڇڏيون ٿو. ڏاچي جي پئي سڌو اچي ايوب انصاريءَ جي در تي بيٺي آهي، نه کاڄي ٿي پئي نه پوئتي ٿي پئي، جيڪو ٿو چئي 5 منٽ عربي محمد منهنجي اڱڻ تي اچي. انهيءَ محمد ڪريم کي 6 مهينا راتين جا رب سائين ايوب انصاريءَ جي گهر ۾ رهائي ڇڏيو. سڄي دنيا مدد ڪندئي لالچ تي، الله مدد ڪندو آهي، ٻانهي جي ٿو بنا لالچ جي. هو مولاڪم ونعم الموليٰ ونعم النصير. قرآن ۾ آهي، ماکيءَ کولي ويٺو آهي، اسان ۾ ڪجهه به ڪونهي، هلي هلي ٿڪي ٿا پئون. اهو قرآن جي برڪت آهي. اهو صاحب هت آهي ٻيو هت آهي، اها الله جي ڀلائي آهي. جو ڪم ٿو وٺي اها ان جي مهرباني آهي. ڪمزورن کان، لاچارن کان، معذورن کان ڪم وٺي ته اها ان جي مهرباني آهي. ڪراڙن کان ڪم وٺي، نوجوانن کان ڪم وٺي، ننڍڙن ٻارن کان ڪم وٺي، ادا اهو الله جو احسان سمجهو. ڀلا جي هڪ بستري تي سمهاري ڇڏي، اهڙا به ماڻهو سالن جا سال پيا ڪن، هڪ بستري تي پيا هجن. ڀاتي به بيزار هن. بهرحال اسان شڪر ڪريون الله جو احسان سمجهي در تي آڻي اهڙي هستي نصيب ڪئي اٿئي. انشاء الله تعاليٰ توهان جا ٻئي جهان ڪامياب ٿي ويندا. جن جلسو ڪرايو آ، مردن حصو ورتو آ، امڙين نياڻين ڀيڻين به خير ۾ حصو ورتو آ، الله تعاليٰ ان کي قبول فرمائي، توهان سڀني تي راضي ٿئي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل علي سيدنا مولانا محمد وبارڪ وسلم. الله بيمارن شفا عطا فرماء. الله مرض بي لاء درد بي لاء. يا الله جنهن جو ابو امان دنيا مان لڏي ويا ان جون قبران بهشت جا باغ بڻاء. يا الله جنهن جو ابو امان ڀائر مٽ مائٽ نياڻيون پٽ بيمار ان کي شفا عطا فرماء. يا الله هيء جماعت جيڪي اڇيء ڏاڙهيء وارا ٻڍا جوان صغير ڪبير تنهنجو قرآن ٻڌڻ آيا ٿي الله ان جون جهوليون رحمت سان مالا مال عطا فرماء. يا الله جن منهنجي امڙين نياڻين ڀينرن هن خير ۾ حصو ورتو آ، جن منهنجي ڀائرن خير ۾ حصو ورتو آ، ان جو قبول فرماء. جماعت جي حاضري قبول فرماء. هي انتظاميا ويچارا، هي پوليس وارا جمعدار، هي صوبيدار جيڪي آيا آهن، لڳل ته ڊيوٽيء ۾ هن، پر قرآن انهن کي نصيب ڪيو ٿي. انهن جون جهوليون به رحمت سان مالا مال ڪر. انهن جون دليون به قرآن جي نور سان منور ڪري ڇڏ. الله سڀني تي رحم جي نظر ڪر. الله جهنم جي باهه کان بچاء. الله جنت جون ماڙيون نصيب فرماء. رب منهنجا گهرون نه توکي اڻ ڳڻيو پنهنجي خزاني مان عطا فرماء. يا الله پنهنجي ڀاء جي رحم جي نظر فرماء. سڄيء دنيا جا در بند آهن، الله تنهنجو دروازو کليل آهي. الله جن کي اولاد ناهي انهن کي نرينه اولاد صالح عطا فرماء. الله جن کي اولاد آ اها بي فرمان آ، انهن کي صالح ڪر. يا الله منهنجا الله جن جا ٻچا بيروزگار انهن کي حلال جو رزق عطا فرماء. الله پنهنجي فضل جي نظر ڪر، رحم جي نظر ڪر، سڀني جا معاملا تنهنجي حوالي. الله ظالمن جي ظلم کان بچاء، شرڪ کان بچاء، زنا کان بچاء، چوريء کان بچاء، گلا کان بچاء. تون اهي ڪم ڪراء جنهن ۾ تون راضي، عربي محمد به راضي. يا الله سمورن جي ٻچن کي قرآن جو حافظ ۽ عالم ڪر. الله سڀني جي سخاوت کي قبول فرماء. الله جي مسجد ۾ گڏ ٿيو ٿي، جنت ۾ به اهي سڀني انهن کي گڏ ڪجانء. الله تون رحم جي نظر ڪر، فضل جي نظر ڪر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأهل.